Salut tout le monde, j'espère à combien ça va. Bon, je suis venu maintenant participer sur le débat de vote, aller voter ou de s'abstenir. Bon, que veut le peuple algérien? Ça, un changement, tout simplement un changement. On va énumérer sans trop s'approfondir, il y a quelques points. Bon, les changements sur le point économique. Pour moi personnellement, il n'y a rien à faire. Dans la conjoncture actuelle, la crise économique mondiale, شوف n'importe qui اللي يجيني دركا يقول ليش عندي بروغرام، يقول لي عندي بون حاجه ميراكولوز افير ما نمنوش. يعني انا لو كان يجيني واحد يقول لي شوف جو في ابليكي qu'est-ce qu'il y a bon comme loi دركا sur le plan économique ou en se basant sur la loi complémentaire هذيك تاع 2009 نكون معاه 100%. L'appliquer. Il a des couilles pour appliquer cette loi. Pour moi, on était tous étonnés. On était tous étonnés. C'était la seule loi qui va combattre l'informel. Même si, même s'ils avaient la bonne volonté, ils n'avaient pas les couilles pour l'appliquer. Sérieusement, le connaît sur le plan économique, on va vraiment appliquer ça à l'anima. Sur le plan social, plus que في عندنا دركا ما عندنا ما نديرو. Pour moi, لو كنا تجيب لي un gouvernement communiste ما يقدرش يدير هذا la bêtise هذه. Dans une conjoncture actuelle économique, crise mondiale, tu donnes des augmentations pareilles avec des rappels pareils, c'est un suicide. Alors les gens يقولوا لي نكثر على هكا اخويا سي ان فو. ديجا راهو دي جاي من وراها او عنده مشكل كراف. Sur le plan législatif, c'est ni kiff kiff. Des couilles. Il y a beaucoup de dossiers. Les associations. L'information. Et surtout la justice. Qui est vraiment le plus important. Il faut des couilles. Il faut des couilles. Je précise. واش اللي ناقصنا دركا واش اللي فريمون لازم تبدل جوستيس. لازم un gouvernement يعرف يحط un système de contrôle de la justice elle-même, que ce système de contrôle soit le plus loin de la mainmise à la politique. C'est très difficile. وهذه اللي قادر يديرها يعني الصعب. Sur le plan politique, c'est clair, net, précis. ما كان نحكيو بزاف un changement radical. يا خويا طلع ندير فعلا حماس un petit repos مليح ليهم. والله غالب نجربو ما قدروش. Un petit repos مليح لهم. بالكم un système احنا قاعدين نحكيو على 20 ans qui dure عنده قريب 50 ans. Vous savez quand un système كاين
لي فوتور راهم يدوروا به، ميم في نيتو مليحة، ميم في نيتو مليحة سيدي، ميم هما ما يسرقوش، ميم هكا ما بصح فيهم المليح وخاطي مليح، وبالمليح والله خاطي مليح لي فوتور يدوروا به. الور 50 طون هو كاين، واش نقولكم بوندون 50 طون لي فوتور هما دايرين لي ميم فوتور دايرين به والله غالب. الور كاسكو اون فو نحكيوها تاع الصح، اون التيرنونس، اون التيرنونس تنحي لي فوتور. croyez-moi si tous les 5 ans il y aura une alternance، ما كان حتى فوتو اللي يحكم في بلاصتو، ما كان حتى فوتو اللي يعرق. افيك اون بون جوستيس انا نقولكم بلي نصهم ما تجيب لي واش تجيب لي دي اسلاميست اللي كاينين بكل لي بارتي بكل تحطهم تلمهم بكل يسرون جوجي دون 5 ans يسرون جوجي، يورا دي زافير يورا دي زافير. ميم اللي ما دار والو يلقاو له حاجه، خاطر مش علاه سون بير انمي va le remplacer dans 5 ans. Alors il va le juger, il va le juger. Il galou. Croyez-moi, 1, 2, 3, 4 fois, 4 alternances au Ramadan, de beaucoup les khafou sur ce domaine. Alors un changement politique, لازم. هذه الحاجة الأولى لازم. D'autres plans économiques, social وكل شيء والله خير. اللي يجي يقول لك أنا راح ندير ان ميراكل أو يكذب ما عنده والو اسمه. خلصنا من هذه. درك احنا نحكيو على نفوتي ولا ما نفوتيوش. احنا هذا واش نحتاجو، سيريوزمون هذا واش نحتاجو. اوكي ما نفوتيوش، تسمى احنا نحوسو على بلو فيت لا سوليسيون الاخرى تخلط. هذه هي احنا محوسين من الاول بعد ما تخلطوا خلاص. Alors soyons un tout petit peu pessimistes, optimistes. Soyons optimistes. نقولوا احنا نتبعوا الكذاب الباب دارو. Il y aura pas de fraude. مش خاسرين احنا سنينا وقدام، سنينا 50 سنة وزدنا دركا سنينا عام من برانتون عرب هذا، واش خاسرين نزيدو نستناو كالكو موا برك. اون فوا نتبعو الكذاب الباب دارو. دركا كاينه اون بوسيبيليتي، كاينه بليزيور بوسيبيليتي. ما رحناش فوطينا، وما صارتش فروض، يخرج لا فلان لا رانديو لو سيستم كيما راه. en plus avec légitimité. هما لي ماجوريتير avec légitimité نسهلو. دوزيام كا يخرجوا، وهذا هو لو بلو بروبابل. عندنا بريسك واحد 60 بارتي، زيرو ماجوريتي. يسمو الكبير خلاص يكون عنده 10% 9%. دي كواليسيون تاع لابرد، خالوطة جالوطة اوب لو ميم سيستم. هادو هما لي دو بوسيبيليتي اللي عندنا، هادو هما لي دو بوسيبيليتي اللي قادرين يصراونا. دون لي دو كا حنا لي غالبين. بون نفوتيو
بلون كلش وخلوطة وديبا هكا قاعدين نديرو فيه ان ديبا تاع نفوتيو وما نفوتيوش. رحنا وفوتينا، خلصنا الديبا هادي وكنا نفوتيو. كيف لي دو بوسيبيليتي هادوك يقعدو. تروازيام بوسيبيليتي كيفاش منا من الكباش الاسلاميسم هاي فوتينا اسلاميست. انا بور موا في لا كونجونكتور اكطويل هادي فوتي اسلاميست كروار ان شونجمون ارتيفيسيال. خاطر مش هادو يجيو يقولك بلي يورا ان غام سوسيال و ايكونوميك الوغ كو سي امبوسيبل. كاينه حاجه نقولك حنا فينا حسن النيه الوغ كو لو بوبل الجيريان والله غالب جربها وشافها مع حماس. ما حناش دوام مي كوم الترناتيف اون اورا كو سا الوغ اون فوترا بوكو لاك. لو ريسك في لي غان هادوك اللي كنا نحوسو عليهم مع الاول يوغا ان سول ريسك. انا بور موا لي جون هادو مونك ديكسبيريونس en plus de l'expérience. عم بالكم لا كيما ما تقدر دير والو في لي 5 ans هادي كيما مدير لو غوفرنمون اكطويل. طونك ما نقدر ندير والو ندورها القباحه. القباحه سي لو تيروريزم بوليتيك لو تيروريزم انتيليكتويل. هذا واش قاعدين نديرو درك. ونعاودو نوليو كيما رانا درك. on cherchera toujours les objectifs الأولين هذوك. Quatrième possibilité, l'FFS. Il se présentera ou il dit une majorité. Sérieusement, مش باش نحكي على d'autres partis politiques نقول لكم الحق. Aucune force. Aucune force. C'est le seul اللي قادر نشوفه يعني يدي une majorité qui peut faire quelque chose. ما قاعدش ندير له في la publicité mais pour moi c'est le seul parti qui peut faire quelque chose. Un parti qui a prouvé sa neutralité من les années 90 donc. Un parti qui a des hommes les faits يعني sur le terrain شفناهم malgré ما دخلوا في aucun vote ما دخلوا mais شفناهم ils sont capables de faire quelque chose. mais درك انا قاعد نحكي عليها هذه درك على quatrième possibilité en sachant que jusqu'à maintenant elle ne pourra jamais se réaliser. Voilà. Tout simplement قاعدين نحكيو في لو ديبا